Mavu ئادەتتىكى شارسىمان دانچىلىق تاش مېتېئورىتقا تەۋە، تاش مېتېئورىت دوستلار. نۇرغۇن دوستلىرىمىز مۇشۇ مېتېئورىتنىڭ باھاسىغا ئىنتايىن قىزىقىمىز. مېنىڭمۇ قىزىقىدىغىنىم شۇنىڭكى قىممىتى، باھاسى. ئەمدى تاش مېتېئورىت، بۇ تاش مېتېئورىت ئائىلىسى ئىنتايىن چوڭ بىر ئائىلە. بۇنىڭدا H6 دەيمىز، H5، L3 دەيمىز، L4 دەيمىز، ئىنتايىن نۇرغۇن تارماقلارغا بۆلۈنىدۇ. مۇشۇنىڭكى تەركىبىدىكى مىنېرال ۋە مېتاللارنىڭ ئاز كۆپلۈكىگە ئاساسەن شۇنداق تۈركۈملەرگە بۆلۈنىدۇ. ئۇنىڭدىن باشقا قايسى ئوربىتىدىن كەلدى؟ يا ئاي شارىنىڭمۇ ياكى مارسنىڭمۇ ياكى ۋېستا ئوربىتىسىدىن كەلدىمۇ ياكى باشقا بىر پلانېتلاردىن كەلدىمۇ، مۇشۇ ئەڭ مۇھىم ھەم باھاسىنى بەلگىلەيدىغان ئامىللارنىڭ بىرى ئاشۇ شۇ. ئۇنىڭدىن باشقا باھاسى يۇقىرىراق بولىدىغانلىرى مانىڭغا ئوخشاش مۇكەممەل چىقسا، ھەر قانداق ئادەم مۇكەممەل نەرسىگە ئامراق. مەسىلەن، سىز بىر باغقا كىرىپ ئالما يېمەكچى بولۇپ قالسىڭىز، ئاش ئالمىنىڭكى چوقۇملا ئەڭ ئاۋۋال تاللايدىغىنىڭىز قىزىرىپ پىشقان، شۇنداق چىرايلىق قىزىرىپ پىشقىنىنى تاللاپ ئېلىپ يەيسىز. سودا ساھەسىدىمۇ مەيلى تاشنىڭ سودىسى بولسۇن، مەيلى باشقا نەرسىلەر بولسۇن، سىزنىڭ ئاۋۋال تاللايدىغىنىڭىز ئەڭ ئاۋۋال چىرايلىق بولغىنىنى تاللايسىز. شۇنىڭغا مۇكەممەللىرىنى تاللايسىز. شۇنىڭغا مېتېئورىتلارنىڭمۇ چىرايلىق، مانىڭدەك ۋەنجىڭ چىرايلىق مۇكەممەل پارچىلىنىپ كەتمەي چىققانلىرى بولاپ قالسا، ئانىڭدىن كېيىن ھەر گرام باھاسى پالانى پۇلدىن ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا ماندا ماۋۇ ئادەتتىكى شارسىمان دانچىلىق تاش مېتېئورىت ھېسابلىنىدۇ. ئادەتتىكى شارسىمان دانچىلىق تاش مېتېئورىت دېگىنىمىز يەر شارىدا ئەڭ جىق بايقالغان، ئەڭ جىق تىزىمغا ئېلىنغان مېتېئورىت ھېسابلىنىدۇ. بۇلارنىڭكى باھاسىغا تەسىر كۆرسىتىدىغىنى ئەڭ بىرىنچى بولاپ ئامىل نېمە؟ تاشقى پوسلاق قەۋەت مۇكەممەللىكى، تاشنىڭكى سىرتقى ھالىتى، ئۇنىڭدىن باشقا ئۇچۇش يۆنىلىشى بارمۇ يوقمۇ؟ شۇ نۇرغۇن ئامىللار بولىدۇ. ئەمدى ماندا ھالەتتە چىقسا ئادەتتىكى باھادىن نەچچە ھەسسە يۇقىرى ھالەتتە ماڭىدۇ دېگەن گەپ. مەسىلەن، ئادەتتىكى شارسىمان دانچىلىق تاش مېتېئورىتنىڭكى چېقىلىپ كەتكەن پارىلىرىنى گرامىنى 1 سوم ھېسابلىغان بولساق، ئەگەر ماۋۇ خىل ھالەتتە ۋەنجىڭ ھەممە يېرى چىرايلىق سىپتا چېقىلىپ كەتمەي شۇ ئۇچۇش يۆنىلىش بويىچە مۇشۇ خىل ھالەتتە چىققان بولسا، بۇنىڭ باھاسىنى 5 كوي 10 كوي ھېسابلايمىز دېگەن گەپ. ئارىلىقتىكى پەرق ئاشۇنچىلىك زور دەرىجىدە پەرقى بار دوستلار. مېتېئورىت ھەۋەسكارلىرى يۈرەك بېرىپ ساقلىۋېلىپ، مېنى قوشمىغان دوستلار قوشۇۋالغاندىن كېيىن قولۇڭلاردىكى تاش بولامدۇ، كونا نەرسىلەر بولامدۇ، ئىنكاس رايونىغا ئەۋەتىپ قويساڭلار، بىزگە يارىسا بىز ئالىمىز، باشقىلارغا يارىسا باشقىلار ئېلىشى مۇمكىن دوستلار.